پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ عالمی قوانین دی سراسر خلاف ورزی کر رہیا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے حوالے نال عالمی قوانین کو نظر انداز کر کے کشمیر کو ہڑپ کرنے دی پالیسی دے اتے گامزن ہے۔ اس سݨ دفعہ 370، 35 اے کو ختم کیتا، کشمیر دی ڈیموگرافی کو تبدیل کیتا جا رہیا ہے، غیر ریاستی باشنداں کو آݨ کے مقبوضہ جموں کشمیر دے اندر آباد کیتا جا رہیا ہے، اسلامی کلچر کو ہندو کلچر دے وچ بٹایا جا رہیا ہے اور عمارتاں دے اسلامی ناں بٹا کے غیر اسلامی ناں رکھے جا رہے ہیں۔ بین الاقوامی برادری دی خاموشی مودی کو شہ دے رہی ہے اور او اپݨے اقدامات وچ دن بدن اڳے ودھ رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ چروکݨا تنازعہ کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دی طرف ݙیکھ رہے ہیں۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازعہ کشمیر کو حل کرنا چاہندے ہیں، کیونکہ تنازعہ کشمیر علاقائی اور عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ بݨیا ہویا ہے۔ اقوام متحدہ کو جاڳݨے دی ضرورت ہے اور کشمیری عوام دے ہاں اپݨی ذمہ داریاں پوری کرݨے دی ضرورت ہے۔ کشمیری اقوام متحدہ دے اپݨے وعداں یعنی حق خود ارادیت کو برقرار رکھݨے دی توقع رکھتے ہیں۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو بٹاݨے دے واسطے مودی حکومت دے اقدامات کو روکݨے دے واسطے اڳے آݨا ہوسی۔ اقوام متحدہ کو بھارتی فوجیاں دے ہتھوں کشمیریاں دا منظم قتل عام روکݨے دے واسطے اپݨا کردار ادا کرنا چاہیے۔ مودی حکومت دے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی ہے۔ بھارت اپݨے غیر قانونی اقدامات دے ذریعے دنیا کو یہ آکھ رہیا ہے کہ اس کو کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی کوئی بھی پرواہ نہیں ہے۔ اقوام متحدہ کو یقینی بݨاݨا ہوسی کہ کشمیر دے اتے اس دی قرارداداں دے اتے مکمل عمل درآمد باقی ہے۔ اقوام متحدہ کو کشمیر وچ ودھدے ہوئے بحران دے نمٹݨے دے واسطے اڳے آݨا چاہیے۔ کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی ڈٹائی دے نال خلاف ورزی دے اتے بھارت کو انصاف دے کٹہرے وچ کھڑا کیتا جاݨا چاہیے، ورنہ بھارت دی وجہ دے اس خطے دا امن داؤ دے اتے لڳا ہویا ہے۔